بزرگو، بھراؤ، دوستو، اڄ موقع ہے سارے اکٹھے تھی۔ 8 فروری کوں شیر اتے مہر دا۔ تہاݙے مسائل میݙے کولوں لکے چھپے کائنی۔ میݙی انگلی اتے ہن کئی علاقے دے کیا مسائل۔ علاقے اچ اڄ میکوں احساس تھئے، ہر جا ڈیمانڈ آندی پئی ہے، تہاکوں صاف پاݨی، تہاکوں اتکر ٻالڑیاں دے ہائی سکول دی لوڑ ہے۔ میݙے بزرگو، بھراؤ، دوستو، ڈگریاں نال کم نہیں چلݨا۔ بیسک تعلیم ہووݨی چاہیدی ہے، ٻالاں کوں ہنر سکھاؤ۔ اڄ ڈگری ہولڈرز توں زیادہ جیڑھے ہنر والے ہن، او کماندے۔ انہاں دی کھپت پاکستان وچ وی ہے، اور کئی جیڑھے اچھا ہنر سکھ ونڄن، اللہ انہاں دے ہتھ وچ فن ݙے ݙیوے، انہاں دی ٻاہر دنیا وچ وی کھپت۔ میں التماس کریساں خصوصاً اپݨی برادری نال کہ مہربانی کر تے کوئی اگر رنج ہے ہک ادھ ݙو حضرات یا کوئی وی، انہاں کوں پہلے تساں مناؤ، میکوں سݙو، میݙی کامیابی ایہا ہوسی کہ میݙے گھر دے بزرگ، میݙے بھرا، میݙے متحد تھی تے شیر واسطے ووٹ منگدے۔ 20 ݙیہاڑے رہ ڳئے، 78 یونین کونسل ہن، میں ہر جا نہیں کر سڳدا۔ کہ تساں جد تک چار گھراں دے بوہے نہ کھڑکیسو، کامیابی ممکن ہے۔ مہربانی فرمیسو، موسم دی شدت ہوسی، الیکشن والا ݙیہاڑے دی تیاریاں ہݨے نال شروع کر ݙیو، اور مہربانی فرما تے ایہ 20 ݙیہاڑے ݙیو چا، قسم چا تے آہداں، جد تک اللہ نے اقتدار ݙتا، او اقتدار ہمیشہ تہاݙے نوید رہندے۔ ݙسے کہ بستی چاندے والا، چہیندے والا، چاہ قائم والا، پنج مرلہ، گلو والا، بنڈا گرواں، اتکر سڑکاں دی لوڑ ہے ݙو جا۔ ٻئی جا تے ٻئے مسائل ہن۔ انشاءاللہ پہلے بھی اڄ کمپین دا آغاز تہاݙی یونین کونسل توں کیتے۔ انشاءاللہ بفضل خدا کامیابی دے بعد ترقیاتی کماں دا آغاز بھی ہک دفعہ ول۔ میں اڄ امید نال ݙساں کہ میݙی تھوڑی کوں زیادہ سمجھسو، میݙے اتے احسان کریسو، چار دوستاں کول ٹر ویسو، برادریاں دے وݙیرے ٻیٹھے وے تھئے، نوجوان کھڑے وے تھئے، کوئی بندہ کلھا کائنی، ہر کہیں دے پچھوں، کہیں دے پچھوں 50 ووٹ ہن، کہیں دے پچھوں 100 ووٹ ہن، کہیں دے پچھوں 1000 ووٹ ہن۔ مہربانی کرو، ضرور ݙیکھو۔ اور میں گزارش کریساں، اے وسیب میݙا گھر ہے، اس کے تقریباً 80% لوکاں نال میݙی یاری ہے، بے تکلفی ہے۔ شکر ہے اللہ دا، غریب میݙے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ السلام علیکم۔